کاشانہ مبارک ہے، اماں حلیمہ دا گھر مبارک ہے، میرے نبی دا بچپن ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں حلیمہ دے کاشانہ مبارک دے اندر رہندن۔ قبلہ وقت گزردا ریہے، گزردا ریہے، ہک مرتبہ حضور نے ݙٹھا ہے کہ میݙے بھیݨیں بھرا روزانہ سویرے نال ویندن، شام کوں واپس ول آندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے وقت چلدا ریہے، چلدا ریہے، ہک مرتبہ حضور نے اماں حلیمہ کولوں پچھیا، فرمایا، اماں، سبحان اللہ۔ میں ݙیہدا رہ وینداں، میݙے بھیݨیں بھرا روزانہ سویرے نال ویندن، شام کوں واپس ول آندن، اے کتھاں ویندن؟ اماں حلیمہ نے فرمایا، بیٹا، تہاݙے بھیݨیں بھرا روزانہ سویرے نال ٻکریاں چراوݨ ویندن، شام کوں ٻکریاں چرا کے واپس ول آندن۔ حضور نے جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی ہے، میرے کریم آقا دے دل دے اندر شوق پیدا ہویا ہے۔ میرے نبی نے فرمایا، اماں، میکوں وی اجازت عطا فرماؤ، سویرے میں وی ٻکریاں چراوݨ ونڄݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او میرے نبی دے غلامو، بڑی محبت دے نال ٻیٹھے سماعت فرمیندے ہو، اماں میکوں اجازت عطا فرماؤ۔ اماں حلیمہ نے حضور کوں اٹھا کے سینے دے نال لایا ہے، ول فرمایا، بیٹا، تساں ساݙے مہمان ہیوے، اتھاں گرمی ہوندی ہے، تپش ہوندی ہے، پتھریلی زمین ہوندی ہے، تہاکوں اجازت کائنی۔ تساں ساݙے مہمان ہیوے، تساں نہیں ونڄݨا، تہاکوں کوئی تکلیف نہ پہنچ ونڄے۔ اگر تہاکوں کوئی تکلیف پہنچ ڳئی تاں میں مکے والیں کوں کیا جواب ݙیساں؟ تساں ساݙے مہمان ہیوے۔ حضور نے اماں حلیمہ دی جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی ہے، چہرہ مصطفیٰ دے اُتے غمی دے آثار نظر آوݨ لڳن، مونجھ مونجھاری دے آثار نظر آوݨ لڳن۔ اماں حلیمہ حضور کوں مونجھا تھیندا ݙیکھ نہ سڳدی ہئی، حضور کوں غمگین حالت دے اندر ݙیکھ نہ سڳدی ہئی۔ حضور کوں فرمایا، ٹھیک ہے بیٹا، تساں سویرے ٻکریاں چراوݨ ونڄݨا ہے۔ حضور نے جیڑھے ویلے ایہو جواب سݨیا ہے، چہرہ مصطفیٰ خوشی دے نال کھل اٹھیا ہے۔ میں آکھیا، اماں حلیمہ حضور کوں پریشان تھیندا ݙیکھ نہ سڳدی ہئی۔ حضور کوں پریشان تھیندا کیویں ݙیکھے ہا؟ میرے نبی دی آمد دی وجہ دے نال اللہ نے بڑیاں برکتاں عطا فرما ݙتیاں ہن۔ اماں حلیمہ دے گھر دے اندر بڑیاں برکتاں اللہ نے عطا فرما ݙتیاں ہن۔ آپ دا جناب والا کاشانہ مبارک نور دے نال بھریا رہ ویندا ہا۔ ہر وقت آپ دے گھر مبارک دے اندر روشنی ہوندی ہئی۔ او میرے نبی دے غلامو، جیڑھے ویلے اماں حلیمہ دی ایہا کیفیت ݙٹھی ہے، ایہا ترتیب ݙٹھی ہے، نال دے تایاں تے ہمسایاں نے آکھیا، حلیمہ، پہلے تیرے گھر دے اندر بڑی غربت ہوندی ہئی، بڑے فاقے دے اندر تیں زندگی گزاری ہے، ہݨ مکے دے وچوں ہک ٻال کوں اٹھا کے آئی ہیں، ایندی خدمت کریندی پئی ہیں، ایندی اجرت تاں تھوڑی جئی ملݨی ہے، توں ہݨ اتنا فضول خرچیاں کرݨ لڳ ڳئیں کہ تیݙے گھر دے اندر پہلے ݙیوا نہ ٻلدا ہا، ہݨ تیݙے گھر دے اندر ݙیوا وسمدا کائنی، ساری ساری رات ݙیوا ٻلدا رہ ویندا ہے۔ اماں حلیمہ نے جیڑھا جواب ݙتا ہے، ایکوں سرائیکی شاعر نے قلم بند کریندے ہوئے لکھیا ہے۔ سرائیکی شاعر آہدے، اماں حلیمہ نے کیا آکھیا؟ اماں حلیمہ آہدی ہے، او وقت ہا غربت سر تے ہئی۔ سر تے۔ او وقت ہا غربت سر تے ہئی، سئیں بخت دیاں واڳاں موڑ ݙتن۔ جئیں ݙینہہ دا گھر مہمان آتھئے، رب کہیں شے دے نہ تھوڑ ݙتن۔ سرسبز پہاڑ چوٹی تئیں، رب رزق دے رستے جوڑ ݙتے۔ ساݙے گھر وچ ظفر حضور جو آئے، اساں ݙیوے ٻالݨ چھوڑ ݙتے۔ کیا بات ہے۔ ساݙے گھر وچ ظفر حضور جو ہے، اساں ݙیوے ٻالݨ چھوڑ ݙتا۔ او میݙے نبی دے غلامو، توجہ فرماؤ، بڑی محبت دے نال ٻیٹھے سماعت فرمیندے ہو۔ علماء آندے رہ ویسن، ویندے رہ ویسن، مہمان آندے ویندے رہ ویسن، توجہ میݙی طرف ہووے۔ نبی دا ذکر جیڑھی محبت دے نال سݨدے ٻیٹھے ہو، جس کیفیت دے نال سݨدے ٻیٹھے ہو، میں آہداں اے کیفیت وی برقرار رہ ونڄے، اے محبت وی محفل دے اخیر تک برقرار رہ ونڄے۔ او ہݨ توجہ فرماؤ، حضور نے کیا فرمایا؟ اماں میکوں اجازت عطا فرماؤ۔ اماں حلیمہ نے جیڑھے ویلے اجازت عطا فرمائی ہے، حضور دا چہرہ مبارک خوشی دے نال کھل اٹھیا ہے۔ اماں حلیمہ نے فرمایا، حضور نے بڑی شدت دے نال سویر ہووݨ دا انتظار فرمایا ہے کہ سویر ہووے میں ٻکریاں چراوݨ ونڄݨا ہے، سویر ہووے میں ٻکریاں چراوݨ ونڄاں۔ او میݙے نبی دے غلامو، اماں حلیمہ فرمیندی ہے، شام ہو ڳئی ہے، رات ہو ڳئی ہے، حضور رات دا اپݨے بستر دے اُتے آرام فرما ہن۔ اماں حلیمہ فرمیندی ہے، حضور رات دا کئی مرتبہ اپݨے بستر مبارک توں اٹھی کے ٻاہر کردے ہن، اٹھی کے ٻاہر ویندے ہن، ول فرمیندے ہن، اماں سویر ہووݨ کولوں کتنا دیر باقی ہے؟ سبحان اللہ۔ ساری رات، مورخین لکھدن، ساری رات حضور انتظار دے اندر ریہن، سویر ہووے میں ٻکریاں چراوݨ ونڄاں۔ سبحان اللہ۔ اور تیاری فرمیندے رہ ڳئے۔ ایں طریقے دی تیاری۔